تہاکوں میں پیسے کماوݨ دے ترائے گر ݙسیناں۔ کہیں ہک گر اچ تساں گرو بݨ ونڄو، پیسہ تہاݙے اڳوں ایویں ویٹیا پیا ہوسی، ولا تساں ملائے۔ او ترائے گر کیڑھے ہن؟ پہلا گر ہے جیڑھا ساریاں دا گرو ہے، اوندا ناں ہے ڈیجیٹل مارکیٹنگ۔ ڈیجیٹل مارکیٹنگ دا کوئی وی ہک رستہ تساں پکڑ گھنو، اوندے گرو بݨ ونڄو، دنیا ہی تہاݙی ہے، پیسہ ہی تہاݙا ہے۔ ݙوجھے نمبر تے آوندے یوٹیوب آٹومیشن۔ یوٹیوب آٹومیشن ہے، ٹکا کے محنت کرو، کریئیٹر بݨو، ایسے ایسے کنٹینٹ بݨاؤ کہ بندہ ایویں ہک جھلک ݙیکھے نا، ولا اوکوں پوری ریل، پوری فلم ݙیکھݨی پووے۔ ایسے کریئیٹر بݨو، پیسہ ایویں گوگل تہاݙے اڳوں ایویں بھکا سٹیسی، آکھسی جتنا کم کر سڳدے وے کرو۔ تریجھا آسان رستہ او کیا ہے؟ شاپیفائی سٹور ڈیزائن کیویں کریندے، ایکوں چنڳے طریقے نال سکھو۔ ولا اپݨا ہک فیس بک the page بݨاؤ۔ شاپیفائی سٹور تے پیج کوں آپس وچ ٻکا ݙیو، ملا ݙیو، انہیں دی شادی کرا ݙیو۔ ولا ایندے اتے کم کرو، ݙکھائے تہاکوں فیس بک پیج تے شاپیفائی ݙوہیں مل کے کیویں مالا مال کریندن۔ لیکن اے مالا مال کرݨ واسطے پہلا سٹیپ ہے کہ تساں سکھݨے اور ٹکا کے چنڳے طریقے نال اچھا سکھݨے۔ ݙوجھا سٹیپ ہے کہ ایندے اتے تھوڑا جیہا مال لاوݨا ہے۔ تریجھا سٹیپ ہے کہ تہاݙے کنے مال آسی، ولا تساں اوکوں میلݨا ہے تے اوکوں سنبھالݨا ہے۔ انہیں ترائے چیزیں وچوں ڈیجیٹل مارکیٹنگ، یوٹیوب آٹومیشن تے شاپیفائی، کیڑھی شے اچ انٹرسٹ ہے، کمنٹ کرو۔ اگر ایکوں سٹارٹ کرݨے، پچھے منزل تہاکوں مل ویسی، ان باکس کرو۔